جہلاونا زیبلا علاقہ چارو مچھی اسے ہننو پکنک پوائنٹ اسے ہرا کے پورا دنیا ٹی پن کھٹانے چارو مچھی ضلع خزدار نا دیٹک پارغا اسے 106 کلومیٹر نا فاصلہ کا واقع ہے اور دا پوائنٹ کیرتھر نا کٹٹی کنہانی نا سنگتاک وڈیر علی حسن میراجی علم یونس میراجی محبوب میراجی راشد میراجی منیر احمد غلامانی ایلو جواد جلبانی دا لشکر سے پکنک نا پوائنٹ پروگرام جوڑ کریں تو قسمت کنا دا سنگتا کل ہنارا میں کی چارو بچی اراسک مسکیا ای تیرٹ خنان اٹھ ولے دادے اکسبت دیتی حتنی کتن اٹھ دا سنگتا کنار ایڑے جوائی کرے دا کنا جہلاوانا حسنے دا کنا جہلاوانا زیبی ہرا کے مچا دنیا ٹی پینم گھٹانے اور تینا زیبائی نشان تسنے قدرتی طورت دا علاقہ چارو مچھی نا علاقہ بنیادی سہولت آتیان بالکل محروم ہے اوڈی قصر اسپتال تعلیم اور چندی بنیادی مسئلہ کرے اوڑکن دا جاگا ہچو ترکی ادھیکاری متنے دا زیبلا دھرتی دا زیبلا قدرتی نظارغا تا دھرتی اور تینا بنیادی سہولت آتیان بالکل محروم ہے اور دا قصر بالکل کھوڑی اٹن کے 5 کلومیٹر کھوڑی نارا کے پدا جو دمنا پارغا دا قصر پیشتہ میں سے بٹرنگ اور کھنڈ ہرا کے چاروں نا علاقہ کندہ اموکان گرو پارت اوکان شیف دے ٹک کندہ قصر کرا قصر مرے اصر دودو نا پارغا کھائک جو دمنا پارغا ایلو دانا قصر سیدھا دا چارو مچھی نا پارغا کھائک مچھی ہمو وجہان دا علاقہ پارا کہ اوٹی مچھا تا تعداد باز جاتے قدرتی طور دا مناظرہ گھرا کے مشٹی مچھاک قدرتی طور زیبدارو اوٹی خدرو تینٹ رو دینگانو او دا استے باز سکون اور خوشی تیرا دونا پکنک پوائنٹ دا علاقہ جہلاوانا مولا چٹوک اوزانو پیر براہیم چارو مچھی دا ہمو زیبلا جہلاوانا پوائنٹ آکو ہرا کے جہلاوانا زیب صورتے زیب زینتے دنیا نا ملکنا ہر کنڈ ٹی تالا کرنے کن اہم کردار تخرا اعلیٰ انتظامیہ خاصے کے دا علاقہ نا ہمو وہ علاقہ را کے ذکر کرنے گانو تعلیم صحت قصر پکا قصر دافتے کن بنیادی سہولتات کن صحت نہ حوالت کن بنیادی طور جلدی سے جلد اقدامات آفیں گے تاکہ بحال بھی مرے دا علاقہ نا زیب زینت ٹی پین زیبائی مرے پروانہ میراجی براوی ٹی وی رپورٹر خزدار بلوچستان